بعد یه شکست عشقی دیگه حوصله درس و دانشگاه رو نداره. اینجوری میشه که یه روز تصمیم میگیره با مدرک تحصیلی جعلی خودش رو توی شغل پردرآمد جا بزنه. سلام به همگی، جهانبین هستم و با یه فیلم کمدی هندی برگشتم به اسم دراگون یا اژدها. این فیلم محصول 2025 هنده و کارگردانش آشوات ماریوموتو خودش کارگردانی کرده و به همراه با پرادیپ رانگاناتان فیلمنامه رو نوشته. بازیگرای اصلیش هم پرادیپ رانگاناتان در نقش راگاوان، آنوپاما پارامسواران و لیادو لوهر هستش که ترکیب خوبی رو دارن توی فیلم. و بریم سراغ داستان فیلم. راگاوان که بهش میگن اژدها و یه پسر سرکش و تنبل و پرشور و پر از اتفاقات عجیب غریب و جوونانه است. بعد یه شکست عشقی دیگه حوصله درس و دانشگاه رو نداره. اینجوری میشه که یه روز تصمیم میگیره با مدرک تحصیلی جعلی خودش رو توی شغل پردرآمد جا بزنه و زندگی جدیدی رو شروع کنه. اینم به واسطه اینه که خانواده‌اش ازش توقع دارن که تو بعد از اینکه برات این همه سرمایه گذاری کردیم و کارهای مختلفی کردیم، پول خوبی باید در آورده باشی و شغل خوبی داشته باشی و این چیزا. هم میخواد یک پوزی بده به خانواده‌اش، همین که بعد از این همه کلک بازی هایی که توی این مدت زندگیش انجام داده روش نمیشه به خانواده‌اش بگه که چه آدمی شده. واسه همین با این کاری که مدرک جعلی رو درست میکنه سعی میکنه هم به خودش هم به بقیه نشون بده که درس خوندن هیچ ارزشی نداره و من میتونم با همین کاری که کردم یک شغل فوق‌العاده‌ای رو داشته باشم و زندگی عالی رو به سر ببرم. همه چی خوب پیش میره تا اینکه یهو حقیقت فاش میشه و آیندهش به خطر میفته. Actually எனக்கு bad boys ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டோட காலேஜ் போகும்போது ரொம்ப கெத்தா இருக்கும்ல. It's the responsible, atrocious, reckless nuisance boy of 2018 batch. இந்த இன்ஜினியரிங் ஹிஸ்டரியிலே 48 பேப்பர் அரியர் வச்சவன் எவனுமே இல்லல்ல. சரி முத ஆளா நானே இருந்துட்டு போறேன். வா இது பாது. என்ன சைட் அடிக்கறியா? அடிக்கலன்னு சொன்னா பச்சை போய் இந்த Dressல நீ ரொம்ப அழகா இருக்க. நீ எவ்வளவு லவ் பண்றன்றத உன் கிஸ்ல காட்டு. இந்த மாதிரி ஓவர் ஆட்டம் போட்டீங்கன்னா காலேஜுக்குள்ள உங்க லைஃப் ரொம்ப கெத்தா இருக்கும். ஆனா இந்த காம்பவுண்ட் தாண்டனா ஒரு நாய் கூட உங்களை மதிக்காது. எங்ககிட்டே இருந்து காசு வாங்கி அதை வீட்டில் சம்பளம்னு கொடுக்குறியே, உனக்கு வெட்கம் மயிரே இல்லையாடா? அவன் நம்ம கிடைச்ச வரம்மா, எப்படியாவது அந்த 10 லட்சத்தை நாம விரட்டி கொடுக்கணும். லவ்வரை தான் பார்க்க முடியும், லைஃப் பார்ட்னரை பார்க்க முடியாது. ஏன்னா நீ ஒரு ஃபெயிலியர் ஆகவே. விடுமாச்சா, நான் வாழந்தா எப்பயோ கழட்டி விட்டுருப்பேன். இந்த மாதிரி உங்களை நீங்களே அழிச்சுக்காம லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகிற வழியை பாருங்க. எனக்கு இப்போ 48 பேப்பர் முடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டோட டைமும் இல்லை. எனக்கு இப்போ உடனே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இதுக்கு ஒரு வழி இருக்குப்பா. எங்க சார்? பட் எனக்கு அது தப்பா ஃபீல் ஆகுது. தப்பு தாண்டா. ஆனால் ஒரு தப்பு பண்ணுறதுனால லைஃபே மாறுது. அந்த தப்பு பண்றது தப்பே இல்லை. என்னடாச்சு? அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார். حالا دیگه چاره‌ای نداره جز اینکه برگرده به دانشگاه و امتحاناتی که قبلا بیخیالش شده رو پاس کنه. اما این مسیر براش تبدیل میشه به یه سفر خودشناسی. یه راه پرپیچ و خم جلوش واز میشه که اشتباهات گذشتش رو باهاشون روبرو میشه. مسئولیت زندگی رو اینجا باید بپذیره و شاید حتی
عشق رو دوباره تجربه کنه. فیلم پر از لحظات خنده‌دار و احساسی و یه جورایی نشون میده که تقلب و دروغ شاید تو کوتاه مدت جواب بده، ولی آخرش حقیقت خودش رو نشون میده. شخصیت راواگاوان هم خیلی جذاب ساخته شده و یه آدم آتیشیه که تو طول مسیر فیلم تغییر میکنه و بزرگ و بزرگتر میشه و رشد میکنه. حالا بریم سراغ سوالمون، آیا این فیلم رو ببینیم یا نه؟ جواب من که آره است. یه فیلم سرگرم کننده است که هم میخندونتتون، هم احساساتیتون میکنه و هم پیام‌های خوبی رو داره واسه این که مسیرهای زندگیتون رو درست مشخص کنید و گام‌های درستی رو بردارید. بازی پرادیپ رانگاناتان هم عالی و داستانش هم داستان جذابیه. امتیاز من به این فیلم 6.5 از 10، چون اولای فیلم یکم کش داره و کش میاد ولی بعدش کاملا گیرا میشه و خوبه. اگه دوست دارین یه کمدی درام با حس هندی رو ببینین، این فیلم رو از دست ندید. روز خوش، خدا نگهدار.